السلام عليكم، اهلا وسهلا. كي دايرين؟ لاباس عليكم؟ نتمنى تكونوا كاملين بخير وعلى خير. لاول مره كيشوف هاد لاشين ديالي نقول له مرحبا والف مرحبا. والناس القدام ديالي نقول لهم بارك الله فيكم على لي كومونتير زوينين والمشاهده ديالكم. اليوم باذن الله غادي نوجدوا واحد الطبق يعني تاع العشاء او الغداء. ساهل، في 15 مينوت تكونوا كملتوا العشاء ديالكم او عشاء او غدا. يعني ساهل ماهل صحي وما فيهش يعني شي تماره دغيا. كيوجد هاد العشاء. انا غادي نديرو عشاء وهو صحي مزيان للدراري، يعني سورتو اللي عنده بحال الدراري بحال ولادي ما يبغيوش الخضر. دونك بهاد لا تكنيك ان شاء الله غتلقاو لهم الحل حتى نتوما. هاد الوصفه كنديروها كتجي رائعه وبنينه وسهله وخفيفه وصحيه، المهم فيها كلش وسهله بزاف بزاف. اذا كما راكم تشوفوا معايا المقادير غادي نقولها لكم بساط، ماشي شي حاجه. يعني الخضر داكشي اللي كيكون عندكم في الثلاجه. وهذا سميتو لو برغو، هو البرغو او حنا نقولوا له كما راكم تشوفوا هو بحال القمح، فهو القمح بعدا كما راكم تشوفوا. وهو الميكا ديالو هي هذه، هذا هو البرغو. اذا عندي هنايا البرغو، درت هنايا زلافه، راه كيدير بزاف. يعني انا غادي ندير واحد الكميه كبيره، واللي يعني كل واحد يدير على حساب العائله ديالو. هنا عندي لي كورجيت محكوكين، القرعه الخضراء محكوكه مع هادو ورق سيدنا موسى. هنا عندي واحد دو كاروت، جوج نتاع الزروديه او خيزو محكوكين. وهنا عندي الثوم، درت 4 تاع الريوسه تاع الثوم، واحد البصله، وعندي الدجاج مقطع مرصويات. الا بغيتوش ديروا الدجاج ديروا غير بالخضر حتى هو كيجي رائع. وهنا لي زيبيس عندي القرقوم، الكمون، الملحه وسكينجبيل. يعني ساهل كما راكم تشوفوا. عندي درت القرعه والكاروت. اذا عندكم بغيتو ديروا اي حاجه اي خضر عندكم حكوهم وغادي يجيو يعني يعطيو اللون ويعطيو المذاق رائعين ساهلين. وعشاكم ولا غداكم كيجي ساهل. وجربوا هاد الوصفه وما غاديش تندموا عليها، غتشوفوا طريقه يعني طريقه وكما قلت لكم ساهل وصحي. هو الاهم في هذا الشيء هو يعني شي حاجه صحيه لولادنا. نتمنى تعجبكم هاد الوصفه تاع اليوم. Bonjour les filles, j'espère que vous allez bien. Donc comme je vous disais, donc c'est une recette facile, rapide, donc pour un dîner ou un déjeuner. Donc quelque chose de facile, de très bon pour la santé, donc pour nos enfants surtout qui aiment pas les légumes. Avec ce moyen là, donc on mélange, on râpe tous les légumes et ça marche très très bien. En tout cas pour mes enfants ça marche super bien et c'est très très bon, délicieux, rapide. Donc c'est un dîner que je prépare en 10-15 minutes, donc c'est facile. Et voilà, et le plus important c'est que c'est ça en fait, les légumes, c'est le boulgour. Donc comme je montrais, c'est un dîner le boulgour aux légumes et au poulet. Donc le boulgour, pour celles qui ne connaissent pas, c'est celui-ci. Donc c'est turc. Voilà, كما راكم تشوفوا ساهل. يعني هذا البركور راه تاع التواركه، هما اللي كيديروه بزاف. حنا غادي نوري لكم بطريقه ساهله ماهله، والعشاء نتاعكم في 15 دقيقه تكون واجد، كلشي واجد، والمهم كيكون صحي. دونك غادي نبديو على بركه الله. نطلع شويه باش يبان لكم. درت يعني ديروا شي اي حاجه بغيتو ديروها، كوكوت او انا درت هذا تاع الضو. نبديو على بركه الله. نحزو شويه باش يبان لكم. درت شويه الزيت فيه. دونك فوالا. Donc je mets un peu d'huile, je monte un peu la température. Voilà. غندير هاد الدجاج مع البصله محكوكه
وربعه نتاع الثوم، يعني الثوم ديروا كل واحد يدير على حسابه، والدجاج ديروا على حسابكم. تقدروا ديروا غير بالخضر، انا درت اليوم الدجاج الثوم والبصله. دونك لا جي لو بولي كوبي كوم سا en morceaux, l'ail et un oignon râpé aussi. Donc je commence par ça. الفيديو هذا هو الاول، يعني كما قلت لكم راه جربوها وما غاديش تندموا عليها، جربوها وردوا لي الخبار. Voilà. Donc je commence par mon poulet, oignon et l'ail. Voilà. نخليه يتقلى واحد شويه، نقحز باش يبان لكم. Voilà. Ensuite, là j'ai le curcuma, une cuillère de cumin, le sel et puis le gingembre. غندير كاع هاد المقادير كامله حتى هما نخلطهم مزيان. غنقص يعني هادشي يتحرق داك ما يتحرقوش دوك les épices. Donc je vais mélanger avec les épices comme ça. Voilà. Ensuite je vais mettre directement mon bourgour. غندير البركور ديالو باش يدخلوا فيه هذاك لي زيبيس ديالو كاملين. نقدر نزيد شويه زيت الزيتون. دونك une fois que j'ai mis mon bourgour, je vais mettre un peu d'huile d'olive. Bien mélanger afin d'avoir un bon mélange d'épices avec le bourgour. Il est meilleur comme ça. فوالا كما راكم تشوفوا خلطت لو برغور ديالي ساهل، يعني هذا العشاء اكسبريس هو صحي وساهل. فوالا دونك درتو هكا يتقلى غير شويه يعني. دونك جو ليسي ميجوتي ان بتي بو كوم سا le poulet, l'ail et l'oignon avec le bourgour. Voilà, donc je laisse mais quelques minutes, enfin même pas 2 minutes à peine. Donc voilà, une fois que c'est bien mélangé, donc je laisse à peu près 1 minute à mélanger comme ceci. Je vais rajouter mes 2 carottes râpées. غنضيف لهم دوك الجوج تاع الجزر محكوكين. Donc j'avais dit 2 carottes râpées et là j'ai 2 courgettes râpées plus à peu près 2 feuilles de laurier. Ça c'est facultatif. Donc voilà. غادي نزيد عليهم هاد القرعه اللي عندي زوج محكوكه. كما تعرفوا الولاد ما يبغيوش لهاد القرعه وما يبغيوش هاد الشيء، ولكن في هاد الوصفه راح تجي رائعه. وغادي باليوم ان شاء الله جربوها لولادكم وردوا عليا، غتشوفوا بلا ما غاديش كاع يعني ما تبانش كاع المذاق ديالها وصحيه ليهم. Donc bien mélanger l'ensemble. Entre temps j'ai mis l'eau à bouillir, donc il faut de l'eau bouillante. انا نخلط في هذا الشيء ورديت الماء يطيب، يعني هاد الوصفه خصها الماء يكون طايب باش في ساعه طيب. كما قلت لكم راه دغيا توجدوا العشاء ديالكم 10 grand maximum 15 minutes c'est prêt, ça cuit rapidement. Donc ساهله هاد الوصفه وجربوها وما غاديش تندموا عليها. يعني تلف لكم اش ديروا للعشاء او الغدا. ايوا هاد الوصفه راها ساهله، سورتو النساء اللي كيخدموا ما عندهمش الوقت. هذه ساهله، الخضر كيكونوا موجودين في الديور كاملين، حكوهم مع هاد البرقوق. حنا كنقولوا كنظن كيقولوا له يعني هو سميتو يا ربي مشات ليه
المهم راني وريت لكم القمح. فوالا وريت لكم الوصفه يعني يعني داك الصاك ديالو باش شريتو باش تعرفوا اللي بغات تجربوا في دارها. فوالا خليو كي خلطت مزيان كامل العناصر غادي نجيب داك الماء اللي طايب. Comme vous avez vu, c'est simple. Donc là, entre temps, je mets l'eau à bouillir. Je vais attendre que ça finisse. Donc, bien mélanger. يدخل معاهم كاع داك العطور، يعني يخلط مزيان باش ديك العطور وديك الثومه وداك نسيت القزبر نسيتو. Donc j'avais oublié je me disais bien que j'avais oublié quelque chose, c'était le persil et de la coriandre. Moi je mélange les deux. غندير شويه القزبر، انا عندي غير اللي كان في المجمد. j'ai mis un peu de persil et de la coriandre. قزبر ومعدنوس حتى هو تخلطوه معاه هكا صافي. وغادي نجيب الماء طايب ان شاء الله. الماء هذا هو، وغادي نكب عليه بسم الله على الله. يعني خص يتغطى الخليط كامل. شفتوا كما شفتوا ساهله ماهله هاد الوصفه وصحيه بزاف للولاد اللي ما يبغوش الخضر. خص اشاك فوا نتلاقاو لهم واحد لا سوليسيون باش نوكل لهم الخضر، يعني اي فريكيش او هكا. هاد الوصفه زينه نتاع البرغور، يعني القمح هو صحي. وغادي نخليه يطيب كما قلت لكم، ساهله ماهله، وغادي نخليه يطيب بين واحد. انا عندي هذيك يطيب في الساعه، يعني واحد ابري 10 مينوت يكون العشاء موجود ان شاء الله. نقرب لكم نشيرو لكم كما تشوفوا. غادي نغطي هذا الشيء ونخليه يطيب ونولي معكم باذن الله. Donc je vais laisser cuire une dizaine de minutes et je reviendrai pour vous montrer le résultat Inch'Allah. Donc j'espère que vous allez aimer ce dîner, donc rapide, très rapide. Donc en 15 minutes, comme je disais, 15 minutes c'est prêt. Et le plus important de tout ça, c'est que les enfants ils vont pouvoir manger les légumes sans le savoir, quoi. C'est à l'intérieur et c'est super bon. Donc moi j'ai l'habitude de le faire souvent à mes enfants. Donc là aujourd'hui j'ai mis du poulet. On peut mettre la viande hachée, on peut les mettre juste avec juste avec les légumes. Et voilà, vous avez le choix. نتمنى تعجبكم الوصفه تاع اليوم، راها خطيره. انا ولادي كما يبغوش كاع الخضره، ولكن كي نديرهم هكا كيبغيوها كاع، ما يحسوش كاع بها، ما يحسوش كاع بهم بالخضر. وكتبغوا الا بغيتو ديروا معاهم الكفته ديروا. انا درت لهم الدجاج، تقدروا ديروها جوست غير بالخضر، يعني اللي ما بغاتش دير فيها اللحم كامل دير غير بالخضر، تحك اي نوع تاع الخضر عندكم. غادي نخليه يطيب ونولي معكم باذن الله باش نوريكم الطبق النهائي. كما راكم تشوفوا العشاء ديالي وجد، ما وصلش حتى 10 دقائق وجد لي العشاء. كما راكم تشوفوا طاب على خاطرو، ويلا هدا بيا من 10 دقائق صافي العشاء تاعي يعني وجد. كما راكم تشوفوا هذا هو العشاء تاع اليوم، البرغور بالدجاج كيجي روعه وخفيف وبنين في وقت، يعني بنين وسهل وصحي لولادكم. غندير نقلع شويه باش نوري لكم باش تشوفوا هنا مزيان في التفصيل. كما راكم تشوفوا كيجي ما شاء الله مع داك الدجاج كيطلق فيه المذاق روعه، مع القزبر، المهم الخضر كامله اللي كاينه هنايا.
فوالا ها شوفوا باش تشوفوا يعني كيفاش كيجي، ما يجي لا معجن لا والو، كيجي رائع بالخضر والالوان. كيجي المذاق ديالو زوين وكلشي كيجي فيه زوين ما شاء الله، والولاد كيبغيوه كيحماقوا عليه. فوالا كنتمنى تعجبكم الوصفه نتاع اليوم. نقرب لكم باش تشوفوا مزيان باش كيجي البرقوق مع داك الخضر داكشي كيعطي الالوان ما شاء الله. نتمنى تعجبكم وجربوه وردوا عليا. ان شاء الله يعجب ولادكم ويعجب حتى الكبار، يعني الكبار والصغار ماشي غير الصغار. هذه هي الفكره تاع اليوم، عشاء اللي كيتوجد في 15 دقيقه بين 10 دقائق، خلينا نقول 10 دقائق صافي يوجدكم العشاء. Donc voilà les filles, j'espère que vous allez aimer. Donc c'est un dîner qui se prépare qui est prêt en à peine 10 minutes. Donc voilà, c'était pour partager une idée de dîner ou de déjeuner. Donc c'était le bulgur aux légumes au poulet. Voilà, je pose un peu ici pour vous montrer qu'en fait pour bien voir. Donc les enfants adorent, c'est pour faire manger des légumes aux enfants. Voilà, j'espère que vous allez aimer. Et si vous aimez, n'oubliez pas de liker et de me laisser un petit commentaire. Mais je peux vous assurer que c'est très très bon. N'hésitez pas à essayer ce repas pour vos enfants. Voilà, et je vous dis à la prochaine بإذن الله. نقول لكم مرة أخرى إن شاء الله لوصفات أخرين اللي كيكونوا ساهلين للتحضير.